وي منهنجي ايف ايڪس گاڏيء تي توکي سکر واريء مان پل تي هلي پاڻ ڪرائي اچان ڀلو سير سهڻي ويهه جلدي ويهه جلدي ويهه جلدي نه ڪر ايڏي دير سهڻي ويهه منهنجي ايف ايڪس گاڏيء تي توکي سکر واريء مان پل تي هلي پاڻ ڪرائي اچان ڀلو سير سهڻي. السلام عليڪم هيڏي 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 سائين. ابا ڙي. سائين خوش آهيو طبيعت ٺيڪ آ سائين ٻار ٻچا خوش. نه بيمار آهيون سول اسپتال ۾ پيا آهيون انڌو آهيان نابين آهيان ڏسين ٿو گاڏي ٿو صاف ڪيان صبح سان ئي ڇو آيو آهيان. سائين ڀلا هي ورتي اٿو ڇا. نه سوتليء مان نڪتي آ ورتي آ نه ظاهر آ بابا صبح سان ڪهڙو ڪم ٿي جو وري هانء پٽڻ آيو آهيان. ها ماشاءالله گهڻي ورتو سائين. اف بابا ڇڏ پچر ڪم ڪرڻ ڏي صبح جو ٽائيم آ تنگ نه ڪر. ڀلا سائين خبر ته پئي نه ٿوري گهڻي ورتي اٿو. ابا هيء ورتي آ ماشاءالله جيڪو آ سو بس وي سي نڪتي هي وي سي نڪتي هي وي سيء مان ورتي آ. اڇا. ها ڏسين ٿو ماشاءالله چمڪي ٿي. او ڀلا گاڏي ته جيڪو آ ان ۾ توهان ويهو ڪيئن ٿا. ويهو ڪيئن ٿا هينئر کولي دري ويهندو آهيان جيئن ٻيا ماڻهو ويهندا آهن. مطلب ڦاسو نه ٿا هن ۾ توهان. نه ڇو ڦاسندم گاڏي آ گاڏي اسڪوٽر ناهي گاڏي آ. ها ماشاءالله ماشاءالله گاڏي ته ڀلي ورتي اٿو سائين. ها سائين شڪر الحمدلله شڪر. ڀلا توهان کي اسڪوٽر هئي اسڪوٽر ڪاڏي ڪيو هيء ڀلا ڪڏي ڪيئن ورتو ٿورو ٻڌايو ته سهي. او ابا اسڪوٽر ڀلا سڄي عمر اسڪوٽر هلائيندم ڇا سڄي عمر اسڪوٽر هلائيندم ڇا اسڪوٽر وڪيو هاڻي گاڏي وتي ڏينهون پوء ڏينهن ماڻهو ترقي ٿا ڪرن تنهنجي ڇا مرضي آ ته اسڪوٽر وڪڻي وري سائيڪل وٺان ها ڇا. اڇا اڇا ماشاءالله ماشاءالله پر هاڻي ڳالهه اها آ جو هن ۾ سائين جيڪو آ پنهنجو هڪ ته ڊينٽ آهن مون کي گهڻي ورتي اٿو سائين اها ٿورو خبر ته پئي نه. هي لک ويهين هزارين ۾ پئي آ ماشاءالله سٺي گاڏي آ سمجهيو. اڇا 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 پر ٿوري منهنجي حساب سان مهانگي ورتي اٿو سائين. سائين به شڪر آ بس جيڪا آهي الله جي مهرباني سان بس شڪر آ. سائين ٿوري مهانگي ورتي اٿو هي ڏسو نه تهان جيڪو آهي هن کي ڊينٽ هيڏانهن ٽائر به ختم اٿس سائين هن جا ته. او ابا ٽائر ختم اٿس ته وجهرائيندومانس ڇو ٿو رت پيئين. اڇا اڇا صحيح آ سٺي آ سائين ماشاءالله سٺي آ سٺي آ. مقصد جي ڳالهه ڪر بابا لنڊي جي واسڪوٽ پائڻ وارا مقصد جي ڳالهه ڪري ڇو صبح تائين آيو آهيان رت پيئڻ. سائين هاڻي مان هتان لنگهان پيو اسان جو جيڪو آ ڀت ڀت سان گڏ آ پاڙي سڄي جي ڳالهه آ. پاڙي جي ڳالهه آ ني مان تنهنجو پاڙو ڇڏي هتان لنگهان پيو ته توهان کي ڏٺو گاڏيء کي بيٺا ڪپڙو ٿا هڻو ته مان چيم پڇان سائينء کان ورتي تئين ڇا. ابا مان تنهنجي ته تون اهو پاڙو ڇڏيم ني ها اتون ڀڳم اتون ڇڏيم اچي هتي ويٺو آهيان به هتي به آيو آهيان ساهه پيئڻ. پوء سائين هاڻي هتان لنگهان پيو ته نظر آيو ته مڙئي جيڪو پوء ڇو پيو لنگهين. مڙئي جيڪو آ سائينء کان پڇيان متان ڪنهن مدد جي ضرورت هجي اسان کان. مان کي بخش منهنجي مون کي ڪنهن به مدد جي ضرورت ناهي بس توهان مهرباني توهان جي ڀلا اها توهان هلائي ويندؤ سائين. نه مان ڌڪا ڏيندو مان ڌڪا ڏئي هلائيندم ظاهر آ وتي آ ته سکيو به آهيان هلائيندو به آهيان ني. ها منهنجي حساب سان سائين ٿوري مهانگي ورتي اٿو. ڇو ڏيڏر مون آنڊرا ڇو ٿوري تنگ مهانگي ڪيو ورتي ٿي. اٿو سائين. ڏاڍو آزار ڪيو ٿي ڏاڍو آزار ڪيو ٿي. منهنجي حساب سان مهانگي آ سائين پوء هاڻي پوء هاڻي توهان توهان وڌيڪ جي ڇا ڏسو. مرضي آ ڇا ڪيان وڪڻانس لوپراڻي سائين ۾ ٽائر ڪٻاڙ به ۾. ختم تس ٽائر ڏسو ڍينٽ لڳل وري هي ڏسو ته. ڇا ڏسان. هي جيڪي لڳل آهن ڍينٽ اهي منهنجي حساب سان توهان مهانگي ورتي آ سائين ڪي منهنجي حساب سان مهانگي منهنجي گاڏي آ ني ها گاڏي منهنجي آ ورتي مان آهيان پئسا مان ڀريا آهن توکي ڇو ٿو هانء ۾ سور پئي مئا. سائين مان اهو ٿو چوان توهان هن ۾ ويهي هلائي ڪيئن سگهندؤ. اف او الله سائين هي ته ننڍي گاڏي آ ٿوري وڏي وٺو ها نه سائين. بابا الله سائين هي ننڍي ڏني آ اسڪوٽر هيو اسڪوٽر مون هاڻي ننڍي گاڏي ڏني تائين وري پوء الله مالڪ آ وري وڏي به وٺنداسين ني. ها ماشاءالله ماشاءالله سائين. هاڻي ڇڏائيندا به وڃو ڀلا هاڻي جيڪو آ منجهند جو ٽائيم آ ڪاٿي ماني ٻاني هلي کائون ڪاٿي انٽرٽينمينٽ ٿوري ڪيون هلي ڪري ڇڏايو جلدي ڪيو ته هلون ڪاڏي. منجهند جي ماني به مان کارايائين. پوء هاڻي ڀلا هاڻي گاڏي ورتي اٿو گاڏيء جي خوشيء ۾ ته کارائيندؤ نه سائين. منهنجا ابا مون کي بخش منهنجي جان ڇڏ سر ته مان چيڀاٽيان هن گاڏيء جي هيٺون مان کي دير ٿي ٿئي مان وڃان سر هتون. ڀلا ڪاڏي هاڻي هلندؤ نه تان. بابا ڪاڏي به نه هلندم ڇو هلان. ڇو توکي مان وٺي هلان؟ ڇو منهنجي رت پيتي؟ ڇو مون کي آزار ۾ وڌو ٿي؟ ڇو مون کي تنگ ڪيو ٿي؟ ڪاٿي ماني ٻاني کائون سائين هلي ڪري توهان به ٿورو پاڻي ٻاڻي پيئو. ڏسو ٿا ڦاسو ٿا سائين هن گاڏيء ۾ مان توهان کي چوان به اٿو ته ڪا وڏي ڪنهن گاڏي وٺو. ڪهڙو مون کي تنگ ڪري ناز ڪيو ٿي خدا جي مار پوئي شل خدا ڄنگهه ڀڃئي منهنجي ڄنگهه پاسرائي ڇڏي.